نہیں آندا۔ کوئی ݙوہڑا سݨا ݙے۔ ݙوہڑا۔ گلوکار تاں کائنی، ݙوہڑا سݨاواں۔ کتھوں دا ایویں ݙسائی؟ کوٹلے مغلان دا۔ کوٹلے مغلان دا ایویں؟ مغلان دا۔ بھلا تیکوں ݙوہڑے نہیں آندے؟ ݙوہڑے ہݨ اتھاں ݙوہڑے آہدے ٻیٹھوں۔ میں سݨیا تے ایویں اتھاں دا ݙوہڑے۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچو، ٹھیک ہو؟ شکر تے الحمدللہ۔ چاچو، ناں کیا ہے تہاݙا؟ محمد عالمگیر۔ اچھا، محمد عالمگیر بھرا، میکوں توں ہک ڳالھ ݙسا، توں ہیویں کتھوں دا؟ میں کوٹلے مغلان دا۔ ماشاءاللہ، اللہ تیکوں سلامت رکھے۔ توں میکوں ہک ڳالھ ݙسا۔ اچھا، تیرے کولے ساریں کولے پہلے میں ہک فنی سوال پچھداں، میکوں اوں سوال دا جواب ݙیویں، اوندے بعد پتہ کیا؟ ولا توں شعر سݨاویں۔ سوال بڑا فنی وی، آوسی صحیح؟ کوشش ہے، مشکل ہے، مشکل۔ پہلے پچھ۔ اچھا، میرے ݙیکھ، سوال اے ہے، ہک بیوہ عورت ہے، ٹھیک ہے، تے اوندا پئے اونکوں نا شراب پی کے روزانہ کٹیندے، ݙسا اوندے پئے کوں کیا کرݨا چاہیدا ہے؟ او تاں پاڳل دا پتر، اوکوں گھیلو۔ گھیلݨا چاہیدا ہے کہ نہ تھاݨے نیوݨا چاہیدا اونکوں؟ اوکوں گھیلو، گھیلو۔ اچھا چاچا، ہݨ توں شعر و شاعری سݨیندا پیا، میکوں شعر و شاعری سݨا۔ ہاں، رات اندھاری گھپ ہے، اݙرن کونجاں کلاٹاں دی کئو ہے۔ واہ واہ۔ جیں ویلے عالمگیر ٻاہروں نکلاں، ٻئے دا منہ تے چاٹاں دی کئو ہے۔ واہ واہ، واہ واہ، چاچا، کیکوں چاٹاں ہوئن؟ او آویسی جیڑھا ہووݨا ہوسی، میں تے ٻاہروں نکلساں۔ اچھا اچھا، اللہ تیکوں سلامت رکھے۔